ئىگىلىنىشىچە، خىتاي دائىرىلىرىنىڭ كەسكىن خىتاي ۋىرۇسى نۆل سىياسەت قامىلى ئىچىدە بەشتىن ئارتۇق تىبەتلىك ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان. خىتاي ھۆكۈمىتى تىبەت خەلقىگە قورقاق سېلىپ، كىمكى بۇ ئەھۋالغا مۇناسىۋەتلىك ئۇچۇرلارنى ئورتاقلاشسا، خەلقنى ئورتاق جازالايدىغانلىقى توغرىسىدا تەھدىت سالغان ئىكەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، سۈرگۈندىكى تىبەتلەرنىڭ مەنىۋى داھىيسى دالاي لاما تىبەت خەلقىنى جاسارەتلىك بولۇشقا چاقىرىپ، ھەقىقەت ھامان غەلىبە قىلىدۇ، دەپ مەدەت بەرگەن. مەركىزىي تىبەت ھۆكۈمىتى يېقىندا بايانات ئېلان قىلىپ، پەقەت دالاي لامانىڭ قايتا تۇغۇلغان ۋارىسى قارار بېرىش ھوقۇقى بارلىقىنى ئوتتۇرىغا قويغان. ئۇندىن باشقا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 51-قېتىملىق يىغىنىدا تىبەت ۋەكىللىرى ئۇيغۇر ۋە تىبەتلەرنى قاتتىق كونترول قىلىش ئۈچۈن خىتاينىڭ ئىنسان قېلىپىدىن چىققان يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش سىياسىتىنى يولغا قويغانلىقىغا گۇۋاھلىق بەردى ھەمدە خىتاينى شەرقىي تۈركىستان ۋە تىبەتتە كىشىلىك ھوقۇقنى ئېغىر دەپسەندە قىلدى، دەپ ئەيىبلىدى. 11-ئۆكتەبىر كۈنى خىتاي كوممۇنىستىك پارتىيىسى ئورگان گېزىتى ۋە ھۆكۈمەتنىڭ كانىيى بولغان خەلق گېزىتىنىڭ ئىككىنچى بېتىدە قايتا-قايتا ماقالە ئېلان قىلىپ، ھەرىكەتچان تازىلاش ھەرىكىتىنىڭ سىجىللىقى ۋە چوقۇم ئەمەل قىلىنىشى كېرەكلىكىنى تەكىتلىگەن. بۇ نۇرغۇن كىشىلەرنىڭ خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيىدىن كېيىن خىتاينىڭ يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش سىياسىتى ئوتتۇرا ھال بوشىتىلىشى مۇمكىن دېگەن خام خىيالى پۈتۈنلەي بەربات بولدى، دەپ قارالماقتا. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى 16-ئۆكتەبىر كۈنى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدۇ. يىغىن ھارپىسىدا خىتاي كومپارتىيىسى 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى ئاخبارات مەركىزى 15-ئۆكتەبىر كۈنى خەلق سارىيىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئىگىلىنىشىچە، يىغىندا خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى باياناتچىسى يىغىننىڭ تەييارلىق ۋە كۈن تەرتىپىنى تونۇشتۇرۇپ، خىتاي ۋە چەت ئەل تاراتقۇلىرى كۆڭۈل بۆلىدىغان سوئاللارغا جاۋاب بېرىدىكەن. 16-ئۆكتەبىردە بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان خىتاي كومپارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيىنىڭ ۋاقتى ئادەتتىكىگە ئوخشاش بىر ھەپتە بولۇپ، ئاخىرلىشىپ ئىككى كۈندىن كېيىن 20-نۆۋەتلىك مەركىزىي كومىتېتنىڭ بىرىنچى ئومۇمىي يىغىنى ئېچىلىدىكەن. شى جىنپىڭ يىغىن جەريانىدا خىتاي كومپارتىيىسىنىڭ 19 مەركىزىي كومىتېتىغا ۋاكالىتەن خىزمەت دوكلاتى بېرىدىكەن. ئاندىن بېلەت تاشلاش ھوقۇقى بار بولغان خىتاي كومپارتىيىسى مەركىزىي كومىتېتىنىڭ 200گە يېقىن ئەزاسىنى ۋە تەخمىنەن 170 كاندىدات ئەزاسىنى سايلاپ چىقىپ، خىتاي پارتىيە ئاساسىي قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈش قاتارلىقلارنى بېكىتىدىكەن. ئاخىرىدا ئۆتكۈزۈلگەن خىتاي كوممۇنىستىك پارتىيىسى 20-نۆۋەتلىك مەركىزىي كومىتېتىنىڭ بىرىنچى ئومۇمىي يىغىنىدا يېڭى بىر قارار يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىك گۇرۇپپىسى، مەركىزىي كومىتېتى سىياسىي ئىدارىسىنىڭ ئەزاسى ۋە سىياسىي دائىمىي كومىتېتى ئەزاسى سايلىنىدىكەن. 11-ئۆكتەبىر كۈنى ئەنگلىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى خىتاينىڭ يېڭى تېخنىكىلارنى ئىشلىتىپ، پۇقرالارنى نازارەت قىلىش تېخنىكىسىنى تەرەققىي قىلدۇرۇپ ئەمەلىيلەشتۈرگەنلىكىنى ھەمدە بۇنىڭ يەر شارى بىخەتەرلىكىگە زىيان سېلىۋاتقانلىقىدىن ئاگاھلاندۇرغان. ئەنگلىيە يۇقىرى دەرىجىلىك ئاخبارات ۋە بىخەتەرلىك ئورگىنى ئەنگلىيە ھۆكۈمەت ئالاقە مەركىزىنىڭ مۇدىرى مۇنداق دەپ كۆرسەتتى: خىتاي رەھبەرلىك قاتلىمىدىكىلەرنىڭ ئۆز پۇقرالىرىدىن سۆز ئەركىنلىكى، ئەركىن سودا، ئېچىۋېتىلگەن تېخنىكىلىق ئۆلچەملەر ۋە ئىتتىپاقداشلىرىدىن، شۇنداقلا پۈتكۈل ئوچۇق دېموكراتىك تەرتىپ ۋە قائىدىلەرنى ئاساس قىلغان خەلقئارا سىستېمىدىن ئەنسىرەپ نوپۇسىنى كونترول قىلىۋاتقانلىقىنى، بۇ خىل ئەنسىرەش قورقۇنچىنىڭ خىتاي ئېرىشكەن كۈچ بىلەن بىرلەشتۈرۈلۈپ، ھەممەيلەنگە غايەت زور تەھدىت ئېلىپ كېلىدىغان ھەرىكەت قوللىنىشىنى تەلەپ قىلماقتىكەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتاي رەھبەرلىرى رەقەملىك پۇل ۋە بىدۇ سۈنئىي ھەمراھ يول باشلاش تورى قاتارلىق تېخنىكىلارنى ئىشلىتىپ، باشقا دۆلەتلەرنىڭ ئالەم بوشلۇقىغا ئۇلىنىشىنى توسۇش بىلەن بىللە، پۇقرالىرىغا بولغان كونتروللۇقنى ئاشۇرۇپ، خەلقنىڭ بارلىق چىقىملىرى ۋە سودا ئالاقىسىنى نازارەت قىلىشقا، شۇنداقلا رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغاندىن بۇيان دۇچ كەلگەن غەربتىن كەلگەن جازادىن قېچىش مۇمكىنچىلىكى بار ئىكەن. ئېلېكترونلۇق تاماكا ياشلارغا ئېغىر سالامەتلىك خەۋپى ئېلىپ كەلمەكتە. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ تەتقىقاتىدا كۆرسىتىلىشىچە، ئامېرىكىدا ياش ئۆسمۈرلەرنىڭ ئېلېكترونلۇق تاماكا چېكىشى كىشىنى چۆچۈتىدىغان دەرىجىگە يەتكەن ئىكەن. ئامېرىكا يېمەكلىك ۋە دورا باشقۇرۇش ئىدارىسى 2016-يىلدىن باشلاپ ياش ئۆسمۈرلەرنى نىكوتىن تەركىبىدىكى ئېلېكترونلۇق تاماكىنى چېكىشتىن توسقان. ئەمما ئۈنۈمى بولمىغان ئىكەن. تاماكا چەكمەيدىغان بالىلار تەشۋىقاتچىلىرى ھازىر بازاردىكى نۇرغۇن ئېلېكترونلۇق تاماكا تەركىبىدە زور مىقداردا نىكوتىن بارلىقىنى، بەزى بىر ئېلېكترونلۇق تاماكىلارنىڭ نىكوتىن مىقدارى 20 تال تاماكا بىلەن باراۋەر ئىكەنلىكىنى، پۇراقلىق ئېلېكترونلۇق تاماكا بازىرىنى تاشلاشنىڭ لازىملىقىنى تەكىتلىگەن. تەركىبىدە نىكوتىن بار ئېلېكترونلۇق تاماكىنى چەككۈچىلەر خۇمار بولۇپلا قالماي، ياش ئۆسمۈرلەرنىڭ تەرەققىي قىلىۋاتقان مېڭىسىگە بىۋاسىتە تەسىر كۆرسىتىپ، بۇلارنىڭ دىققەت قىلىش ۋە ئەستە تۇتۇش قابىلىيىتىنى ئاجىزلاشتۇرىدىكەن. بازاردا مودا بولۇۋاتقان ئېلېكترونلۇق تاماكىنىڭ ئوخشىمىغان تەملىرى بولغاچقا، بارغانسېرى كۆپلىگەن ياش ئۆسمۈرلەر سىناپ بېقىشقا قىزىقماقتىكەن. ئامېرىكا كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش مەركىزىنىڭ تەكشۈرۈش نەتىجىسىگە قارىغاندا، 85%كە يېقىن ئېلېكترونلۇق تاماكا ئىشلىتىدىغان ياش ئۆسمۈرلەر تەملىك ئېلېكترونلۇق تاماكىنى چېكىدىكەن.